جن کو بلا رہی ہوں بڑا ان کا نام ہے، مقصود ہے وفا کا جو آیا پیام ہے، جناب مقصود وفا صاحب۔ کا پتہ چلتا ہے، ریت پر چلتا ہوں دریا کا پتہ چلتا ہے۔ واہ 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 واہ، یوں بھی خاصیت اشیاء کا پتہ چلتا ہے۔ واہ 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 واہ، ریت پر چلتا ہوں دریا کا پتہ چلتا ہے۔ جینے لگتا ہوں تو مرنے کی خبر ملتی ہے۔ جینے لگتا ہوں تو مرنے کی خبر ملتی ہے۔ اسی دوران میں احیاء کا پتہ چلتا ہے۔ واہ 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 واہ، جینے لگتا ہوں تو مرنے کی خبر ملتی ہے۔ اسی دوران میں احیاء کا پتہ چلتا ہے۔ اسی دوران میں احیاء کا پتہ چلتا ہے۔ ہوتے ہوتے تیرے رازوں کی خبر ہوتی ہے۔ واہ واہ، ہوتے ہوتے تیرے رازوں کی خبر ہوتی ہے۔ چلتے چلتے تیری دنیا کا پتہ چلتا واہ ہے۔ واہ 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 واہ، ہوتے ہوتے تیرے رازوں کی خبر ہوتی ہے۔ چلتے چلتے تیری دنیا کا پتہ چلتا ہے۔ گھر میں ترتیب سے رکھی ہوئی چیزوں سے مجھے، گھر میں ترتیب سے رکھی ہوئی چیزوں سے مجھے اپنی برباد تمنا کا پتہ چلتا ہے۔ گھر میں بہت اچھے بھائی، بہت اچھے، گھر میں ترتیب سے رکھی ہوئی چیزوں سے مجھے واہ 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 واہ، اپنی برباد تمنا کا پتہ پتہ چلتا ہے، واہ واہ، ایسی تنہائی کہ دل جھومنے گانے لگا ہے۔ ایسی تنہائی کہ دل جھومنے گانے لگا ہے۔ اب کہیں جا کے تیرا ہجر ٹھکانے لگا ہے۔ واہ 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 واہ، ایسی تنہائی کہ دل جھومنے گانے لگا ہے۔ اب کہیں جا کے تیرا ہجر ٹھکانے لگا ہے۔ واہ واہ، تو بھی موجود ہے اطراف میں لیکن میرا دل، تو بھی موجود ہے اطراف میں لیکن میرا دل تیرے کوچے میں کسی اور بہانے لگا۔ واہ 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 واہ، تو بھی موجود ہے اطراف میں لیکن میرا دل تیرے کوچے میں کسی اور بہانے لگا ہے۔ واہ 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 واہ، بے نیازی ذرا برتی تو وہ بے حوصلہ شخص، بے نیازی ذرا برتی تو وہ بے حوصلہ شخص اب میرا وعدہ مجھے یاد دلانے لگا۔ واہ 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 واہ، بے نیازی ذرا برتی تو وہ بے حوصلہ شخص اب میرا وعدہ مجھے یاد دلانے لگا ہے۔ واہ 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 واہ، چیزیں جو ضبط گریہ میں بھی گریہ تو کیا ہے میں نے، واہ واہ، ضبط گریہ میں بھی گریہ تو کیا ہے میں نے، چپ رہا ہوں پر تماشا تو کیا ہے میں نے، واہ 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 واہ، ضبط گریہ میں بھی گریہ تو کیا ہے میں نے، چپ رہا ہوں پر تماشا تو کیا ہے میں نے، واہ واہ، اب اڑاؤں گا اسے تیرے فلک کی جانب، شعر سنیے گا، جی جی جی، اب اڑاؤں گا اسے تیرے فلک کی جانب، اپنی مٹی کو اکٹھا تو کیا ہے میں نے، اب اڑاؤں گا اسے تیرے فلک کی جانب، بہت اچھے بھائی، بہت اچھے، اپنی مٹی کو اکٹھا تو کیا ہے میں نے، واہ واہ، دیکھیے کس کے خد و خال نظر آتے ہیں، دیکھیے کس کے خد و خال نظر آتے ہیں،
एक दीवार को शीशा तो किया है, वाह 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 देखिए किसके खरोखार नजर आते हैं। एक दीवार को शीशा तो एक किया है मैंने दीवार वाह को वाह शीशा तो किया है मैंने, खुल के मैं वसी की बातें नहीं करता फिर भी, खुल के मैं वसी की बातें नहीं करता फिर भी बातों बातों में तकाजा तो किया है मैंने वाह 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 खुल के मैं वसी की बातें नहीं करता फिर भी बातों बातों में तकाजा तो किया है मैंने। वाह वाह प्यार की हद ही नहीं कोई ये माना, लेकिन जितना हो सकता है उतना तो किया है मैंने वाह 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 प्यार की हद ही नहीं कोई ये माना, लेकिन जितना हो सकता है उतना तो किया है मैंने। वाह वाह जाने अब कौन गली में कहीं निकलूं जाकर, जाने अब कौन गली में कहीं निकलूं जाकर, एक वीराने में रास्ता तो किया है मैंने। वाह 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 जाने अब कौन गली में कहीं निकलूं जाकर, एक वीराने में रास्ता तो किया है मैंने वाह वाह एक वीराने में रास्ता तो किया है मैंने। अब फकत आखिरी इश्क, अब फकत आखिरी इश्क, आखिरी मकसूद वफा। शायद ये वैसे कमिटमेंट निभाई नहीं जाएगी, लेकिन शेर है। अब फकत आखिरी इश्क, आखिरी मकसूद वफा, आखिरी इश्क के पहला तो किया है। वाह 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 अब फकत आखिरी इश्क, आखिरी मकसूद वफा, आखिरी इश्क के पहला तो किया है मैंने। वाह वाह एक पंजाबी नज़म मैं सुनावांगा, क्योंकि कुछ गल्लां ऐसियां हैं ਜਿਹੜੀਆਂ मैं पंजाबी तो इलावा कर नहीं सकता। ओ जी सुनाओ जी सुनाओ ਤੇ जी ਉਹ ਅੰਦਰੋਂ ਜਿਹੜਾ ਉਬਾਲ ਆਂਦਾ ਆਪੇ ਹੀ, ਫਿਰ ਉਹਨੂੰ ਅਸੀਂ ਪੰਜਾਬੀ ਚ ਹੀ ਸੰਭਾਲ ਸਕਦੇ ਹਾਂ। ਉਹ ਦੀ ਜ਼ੁਬਾਨ ਦੁਬਾਰਾ ਨਹੀਂ ਖਾਂਦੀ। ਹਾਲਾਂਕਿ ਉਰਦੂ ਨਾਲ ਬਹੁਤ ਸਭ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਪਿਆਰ ਕੀਤਾ ਅਸੀਂ, ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ, ਇੰਨਾ ਹੀ ਉਰਦੂ ਚ ਅਸੀਂ ਉਹਦੇ ਵਿੱਚ ਆਪਣਾ ਆਪ ਨੂੰ ਰੱਖਿਆ। ਲੇਕਿਨ ਕੁਝ ਚੀਜ਼ਾਂ ਐਸੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ ਇੱਥੇ ਉਸ ਪਾਰ ਦੇ ਕੁਝ ਲੋਕਾਂ ਨੇ ਪੰਜਾਬੀ ਨਜ਼ਮਾਂ ਤੇ ਕਵਿਤਾ ਸੁਣਾਈਆਂ, ਬੜੀਆਂ ਸੋਹਣੀਆਂ ਸਨ। ਤੁਹਾਡੇ ਸਾਰਿਆਂ ਦੀ ਨਾਂ ਇੱਕ नज़्म है, इरशाद। इजाज़त चाहो। पैरां दे नाल हिजरत बनी, छड़े खाक करा, अपनी मैं ते लीकां लाइयां भुल गए अपना नाम। पैरां दे नाल हिजरत बनी, छड़े खाक करा, अपनी मैं ते लीकां लाइयां भुल गए अपना नाम। सावां तो अनकारी होए मिट्टी कीते लीड़े, अख सलामत रखी बाकी चुसा खा गए कीड़े, अख सलामत रखी बाकी चुसा खा गए कीड़े। माजी दे नल खूह विच सुटिया मुस्तकबिल ते हाल, रावां दे विच धूड़ उड़ाई रज के पाई धमाल। नंगे पैरी दम दमादम कीता थानू पार, फिर भी मंजिल दूर बड़ी है रह गया विचकार। जिनियां मनता मन बैठे एने साह नहीं लेते, जिनियां मनता मन बैठे एने साह नहीं लेते। जाली दे नल धागे बने हंजुआं नाल पुरुचे, दरगावां ते जाके रोए हथ नू कीता ठूठा। अपने आप दी निंदिया कीती टुक्कर खाता झूठा। दरगावां ते जाके रोए हथ नू कीता ठूठा। अपने आप दी निंदिया कीती टुक्कर खाता झूठा। मिट्टी चट्टी कबरां दी पर फिर भी सिदक नहीं आया। मिट्टी चट्टी कबरां दी पर फिर भी सिदक नहीं आया।
ਇੰਜ ਲੱਗਦਾ ਏ ਭੁੱਖੀ ਰੂਹ ਲਈ ਦੂਰ ਦਰਾਡੇ ਅਸਮਾਨਾਂ ਤੋਂ ਹਾਲੇ ਰਿਜ਼ਕ ਨਹੀਂ ਆਇਆ। ਬਹੁਤ